دئے تو چولا، دئے تو گولا، شپا تو یاد کنے ابو کے بولا۔ اے ابو۔ ہاں۔ تو حالیا صحیح ئے؟ ہاں بگو۔ مئے گودی ءِ منظوری بیتا؟ من یالا تئی سرا اے دراب کوہ مکشی، ترا ادا گودی کجا دا؟ رستم چی بیتا زانا؟ چی بیتا؟ باز بیتا، تئی گودی ءِ منظوری بیتا 2021 ءَ۔ اے جماعت ما اشکتو شی مئے ذریعہ پر کتگے دوشی سیم۔ تو بارے صحیح ئے نا؟ اے رستم، ما ادا سیم ءِ حال نہ اشکتا۔ ما ہمے اشکتا ہوٹل ءَ کہ استیں چار پنچی ءَ در بیتگاں، دوچی جتگ انت ءُ لٹ وارتگ ءَ۔ اے ماہیگ لائنگ ءَ روگا بیتگاں، گتگ انت جتگ انت، اے وہ یک برے ایشاں ماہیگ کشتا، اے لائنگ ءَ روگا بیتگاں کہ ماہیگانی، منے لائن نے ہمے ٹیم ءَ پنچ شش ءَ در اوری ءَ گتگ انت، جتگ انت بلے ماہیگ گتگ ءَ۔ ما گنداں ہمشی ریپ پتگ انت بلے۔ منا دوست بھی بیگیں سک ترسینگ بھی۔ السلام علیکم۔ سلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کئی پدا کپتگے شما عالم دیتا بارے؟ ما کسی بٹا نہ کپتگیں۔ ما ہمے گپور کنجوس کے بارے گپ ہے نا۔ کشا چی گوازی سلام مدے، چہ پورا سلام پیسہ سرا کتا۔ ہاں، بلے، بلے۔ گپور زانا صحیح نہیں، میتگا تگا بلائیں کنجوس کے استے۔ ہمے کنجوس گڑا کئیں؟ مئے میتگے توکا ما اشیا زانگا نہیں۔ اشی ما باندا کر شما وگ گندتے۔ ابے گپورا چی بھی مستر کنجوس کے یا؟ تو نام ہے بغیر بلکہ نہ زانے لے۔ تو داؤد شمبو کے چکا زان نہ زانے؟ اے ما کنجوس، تو بچا باندا کئے تو گندی ہے۔ او، او، ما زانگیانے، اے واقعی بلائیں کنجوس کے۔ اے، اے، اے کنجوس، بیا ادا، بیا، بیا۔ کنجوس کی زانا شر عادت ہے۔ 23,000 روپیہ تئی تنکہ ایں، چمپلاں بچار، گداں بچار، یکے جوڑا ترا ہفتگ ہفتگ ءَ گورائیں، اے پیسہ ءَ کجا برئے؟ کئی کپنا زانا کیسگ پریں کہ تو شمان اے پیسہ ءَ براں پدا قبرا۔ زندہ شرکاں، چلا چلے و ترا چون کتا و کنجوس کیاں، اے نام اے و نہیں کہ تو کشگئی ہے۔ منا وتی کنجوس کی سرا نادے، شمے لاپ چہ بوسچی۔ اے کنجوس، بیٹا۔ چی زانا، اشی چی کنے زانا؟ شما اتکگا۔ ہاں، بگوش چیے؟ چیے میے نیستے ہے۔ ترا چی مستری کنجوس کیا؟ کنیے مقابلہ؟ وے او ہم نہ مئے میتگے گے۔ او گپور، اے مئے میتگے گے۔ تو بارے گڑا تیار ہے شگونا مقابلہ کنجوس کیا؟ ما وہ تیار برے، آ تیار بھی برے انا۔ او آ تیار ہی گپور۔ بس تو کالی تیار بے۔ ما وہ تیار ہم برو بیارتے۔ ما ایک بار چیے مقابلہ تھا نا؟ مقابلہ کنجوس کیے گے گپور۔ ما شمارا برا ابکے ہوٹلا۔ اودا بارے کئے کمترے چولا گئے، ہرچی کمترے چولا گئے نا، گڑا مستری کنجوس کمائیں۔ شرے؟ او گپور، مرچی ترا معلوم بھی میتگ مسترے کنجوس کئے۔ او نا۔ او مرچی معلوم بھی نا۔ شرے شمارا رندا معلوم بھی کہ مسترے کنجوس کئے۔ میتگ مردماں، مرچی ما دو بلائیں کنجوس کارتا ابکے ہوٹلا۔ یک نیمگے گپور، دومی نیمگا داؤد شمبکے چک۔ نی مرچی بارے کئے ہستی کمترے چولا گئے، ہما کہ کمترے چولا گئے، گڑا مسترے کنجوس بزاں ہمائیں۔ شرے، چاپ، چاپ، چاپ۔ ترا کپتی۔ مقابلہ نی شروع۔ مقابلہ نی شروع ہے؟ آؤ نا، مقابلہ شروع ہے۔ چچکے چولا رسی؟ ہمچکے تو لوٹے بچکے رسی۔ کما چی کمتر چولا چچکے رسی؟ کما چی کم 20 روپے رسی۔ ہاں۔ تو زیرے من بزیرا۔ تو بزیر۔ کما چہ کمتر، انگا کما چہ کم و کمتر چچکے چولا رسی؟ کما چی کمتر، دیا چی کمتر نہ رسی۔ ہاں۔ تو زیرے من زیراں۔ تو بزیر۔ اگاں انگا کمو تو رعایت بکنے، کمو کمتر چولا من زیرگ لوٹاں۔ چچو کہ چولا تو دات کنے؟ ہکرے کنجوس، اشیا چی کمتر چولا منی کرا نہ رسی۔ اشیا چی کمتر گڑا نہ رسی۔ ہاں۔ تو زیرے، من بھی زیراں۔ تو بھی زیر۔ تو واجہ مردمے ئے، کمو انگا گنجائش ایر کن۔ 5 روپے نرسی؟ من کرا 5 روپے چہ گیشتر من دات کت نہ کناں۔ ابی داؤد اکرے کنجوس، چیسی کمتر چولا کجا رسی؟ مہنگائی ءَ بھی شما پدا سرپد نہ یکے۔ تو بھی میں کنجوسی ءَ سرپد نہ نا۔ اے بابا، کنجوس کارے نہ۔ بیار کاشیگا۔ دے منم کاشیگا۔ بگے۔ شدیر، داؤد، چی بدار؟ ابی بابا، اے کمبا اے حدا بھی شت کن، کاشیگ چٹگئی۔ ہاں باریں، نی دگہ مستر کنجوس کئے؟ تو صبر کن، من دگہ کنجوس کے کارا چو من ترا یل نہ دیا۔ گپور، زی و تو استی داؤد شمبے و آکاں دا۔ شرے نہ گوتی کنجوس کیا، بلے بیا کہ ترا چی مسترے کنجوس کیا۔ بابو بہیلا مشہوریں۔ بہیلا زانے بہیل؟ بہیل ہمیں کنجوس کا گوشا؟ او گپور، بہیل ہمیں کنجوس کا گوشا نا۔ منا گوشا چیا بہیل نہ گوشا؟ گپور، ما ترا ہما روچا بہیل گوشیں، تو بابو بہیلا آکا بھی دیئے، گڑا ما ترا نی بہیل گوشیں۔ او ما بھی انچو اشکتا بیتا، بابو بلائیں بہیلے، تکلے منا چی مستریں بہیلے بھی۔ ہما روچا معلوم بھی کہ تو گوں بابو استے دیم پہ دیم بہ بئے، نی ترا معلوم بھی کہ مستریں کنجوس کئیں پدا۔ او من تیاراں، بگوشی تے بلے کئیت ابکہ ہوٹلا۔ من آئی بارے اشکتا، آ و سکے بلائیں بہیلے، آ کسی گونا نہ ملی، آ ہمکرگے بہیلے، آ لوگا درتک نہ کن وتی بہیلی ءَ چی۔ او و تیاراں، شو بابو بہیلا تیار کنے۔ آ سکیں بلائیں بہیلے، انچو کہ عارف گوشگیا۔ ترا اگاں مقابلہ کنگے برو آئی لوگا، اشکتو نی؟ او، ما کرے و نیا، ما شو کرا نشتا، من مئی لوگ نیتا۔ بابو بہیل لوگ و ما دیستا، بلے تو آئی کرا کہ روئے نا، تو پہ بر، تاکہ آ بزاں تو بلائیں کنجوسکی نئے۔ شریں، ما و چو زانی تئی کنجوسکی آپ بدی۔ او آئی لوگا مرا ما چیزے براں، تو منا مگوش۔ تو گپور ہچ نہ برے، تو وتی پاداں بر بلائیں گپے۔ ما پاداں گوں رواں شر، ما دستاں گوں رواں شر، بلے میں برواں شی لوگا درگیجاں۔ ہاں، اے تگے ہمیشہ بچکاں جست کناں بارے۔ اے بچکاں، بوشت تا۔ ہاں، چیے؟ اے بابو بہیلے لوگ کجا ہے؟ اے گلی ءَ چی برو، سیاہیں گیٹے، بابو بہیلے لوگ ہمیشہ۔ ابی، شی چچکے پشکے۔ پش گونڈے، کنجوس کیوں ہمشیا گوشاں؟ منی کلم اسے جست بکنه، پکا تر بی۔ چی پکا کنے؟ بیکو، تو بھی بلائیں دلوتی ہو۔ بابو بہیلے لوگ کجا ہیں؟ مری کے سرا بیکو۔ برو دیکھ کے جست کا، ما گپے موڑا نیا ہو۔ ایشی منا سک بے عزت کو، مگا جست ما کتے شترا وا۔ ای دراگے ٹیما بھی کنجوس کی کرگے؟ ہاں واجہ، کئے رے؟ تو کیا لوٹے؟ من ترا لوٹاں، تو بابو نے؟ اناں، من بابو نے، من بابو چکاں۔ اچھا، تو بابو چکے؟ ہاں۔ آ بر پتا توار کا، مگو مردمے تی ملگا اتکا۔ پت ادا نے، پت شتا بازارا، ترا ہرچ گپے کنگی منی گوما بکنے۔ ای دو پساں، تی پت کہتے بو کپور میں چتی توپ ہے۔ دو پساں؟ کجا؟ ادا وہ پس نہیں۔ اشاں پچ کن بچار، اگہ پس نہ بیتاں اور من ملامت ہاں۔ او اڑے پس وہ ایشاں تاکانی سرے ما اشکا انگو آگو چارتا۔ تو کمو صبر کا، ما اے پسا رسینا، تی چیزا پدا کارا۔ ہاں، ایشی تی چیز ما آرتا۔ ہاں، اے امبا برگو چکانی واسطہ۔ آ بی ایک دی بلے ہم، یا ہم بلے ایرم چکان را دے اوڑا۔ اللہ، اللہ من چی بی؟ ایک دی بلے کنجوس، چکی وڑے کو پچوں بی۔ ارے بیگو، اے کرسی ء رندگا اکرے منے وائرے ترا گو۔ ادا چہ ادا۔ تو اے پیمازے نا، یکی۔ اے چماٹا دو۔ اے درا حسابی مارتگا، گندرک دو یک دیکھ منی آؤ۔ اے مرچاں گینچاں۔ ہما ٹیما شودا میرا گا بے۔ نگرا دل والا چو بابا رو۔ خبر ایک ٹنگ بیا۔ بیگو چکرے بنائے سادے ہوں۔ ابا، مرچی مہمانے اتکا، آئی ء مارا دو پس داتا کاگد سرا۔ او ما اوں کالی دستا را نہ داتا، ما یک مزنیں امبے چو گوات سرا بنائیتا داتا۔ تو بھی بلائیں حیوان مردمی ہے، بلائیں بیکوبی ہے۔ زبردست ساماتے۔ اٹے میں مارا نہ بس تو فضول کچی کنے۔ اکر بلائیں امبے داگا ضرورت چیا؟ تو دو انچو کے ہم دات نہ کتگا بیکوب۔